Welcome back viewer, صبح صبح the time, صبح بخیر the time ہے۔ بیل گاڑی سامݨے آیا ہوئے۔ اس سائیڈ توں سکولی ٻال، رکشے والے آئے ہن، سارے سکولی ٻال جتنے وی ہن گھن کے گاؤں آبادیاں دے وچوں۔ تے باقی اپݨا ماشاءاللہ کلچر سارا سارا خوبصورت جیہا پھبا پئے اور وی آئی پی ویو آندا پئے اور پیارا پیارا ماحول آندا پئے۔ صبح بخیر the time ہووے تاں ول مزہ نہ آوے، نظارے نہ آون تاں ول بندہ کیا کر سڳدے؟ کجھ وی نہیں کر سڳدا، پیسے واپس کر سڳدے، اس توں علاوہ ٻیا کجھ نہیں کر سڳدا۔ اساں ماشاءاللہ آ پہنچے اپݨے کیبن دے خوبصورت جیہے ویو دے نال نال اور پیاری پیاری سنگت دے نال نال اور خوبصورت جیہے کلچر دے نال نال۔ اوکے، تے ماشاءاللہ اس سائیڈ تے ساݙی جیویں مارکیٹ جیویں تیار تھیندی پئی ہے، اونویں ہی تیار ہو ڳئی ہے، فرش فرش تلے پے ڳئے تے باقی چھتاں پاچݨ والیاں، چھتاں عنقریب پے ویسن۔ تساں رہسو نال نال، تہانوں چھتاں دا وی ویو ݙکھیسوں اور بڑا پیارا تہاکوں ماحول آویسی۔ اے اپݨے چوک دی لوکیشن خوبصورت جیہی۔ سامݨے ہوٹل والا بائے بائے کریندا کھڑے، بھائی اپݨا فیضان، تے باقی رونقاں ماحول بہرحال پھبا ہے۔ اوکے، تے باقی تساں ایویں نال اپݨا پیار ݙکھیسو راہندے، اپݨا پیار دے نال نال رہسو راہندے۔ تہاݙا بھرا اپݨا سلیم کھوکھے والا، خوبصورت جیہا ولاگ تے پیارا جیہا کلچر۔ کلچر ڈے اڄ ماشاءاللہ وی آئی پی مناوݨا ہے اور میں آہداں کہ تہاکوں پسند آسی اڄ the culture day. Okay, ٻاہر والی سائیڈ تے روشنی ڈھیر ہے تے میں جتھاں کھڑا چھاں تلے کھڑا، چھاں تلے کیونکہ تہاکوں پتہ ہے کہ ول اندھیرا اندھورا آ ویندا رہندا، لیکن چلو کوئی ڳالھ نہیں۔ امید ہے کہ تہاکوں ساݙا ولاگ پسند آسی۔ نال نال رہسو، ویڈیو سکپ نہ کریسو، اپݨا پیار ݙکھیسو راہندے اپݨے بھرا سلیم کھوکھے والے دے نال۔ اور اپݨا کھوکھا اے جتھے کھڑے سے تھے، تے باقی سنگت ساری سب مصروف ہے رشکیاں دے اندر، کم کار دے اندر، سب خوشیاں دے اندر، سب دھوم دھڑکے دے اندر مصروف ہے۔ تے آپاں ماشاءاللہ ولاگ دی طرف کنٹینیو کر گھدے سے دوبارہ سپیشلی ڈے they نال۔ اوکے، تے باقی ویڈیو سکپ نہیں کرݨی، تے رہسو نال نال تے اپݨا پیار ݙکھیسو اور اپݨا خوبصورت جیہا انجوائمنٹ کریسو اپݨے بھرا سلیم کھوکھے والے دے نال۔ اوکے، لو you to ہو ڳیا اور نال رہو، ویڈیو سکپ نہیں کرݨی۔ Welcome back viewer, بھرا تہاݙا ماشاءاللہ ولاگ دی طرف واپسی آ ڳئے۔ خوبصورت جیہا ٹائم تے خوبصورت جیہا دن۔ تے ماشاءاللہ اڄ جمعۃ المبارک تھی ڳئے، تہاکوں ڈھیر سارا مبارک مبارکاں تھی ڳئے جمعۃ المبارک دیاں۔ تے باقی ماشاءاللہ ٻیٹھے ہیں، روزی روٹی کریندے ٻیٹھے ہیں، اللہ اللہ کریندے پئے ہیں۔ آؤ ول سنگت ایݙو اے آ ڳئے ٹرالا، کیا بات ہے، چیک کرو۔ خوبصورت جیہا ویو آندا پئے ٹرالے دا، ٹرالا آ ڳیا، میں آکھیا کیا بات ہے۔ تہاکوں ایندی وی ولاگ دے وچ ایکوں وی لیا ہوئے، کیا کیتی ودے؟ اے میرے خیال ہے کوئی چوکر کوئی ونڈا کیتی ودے۔ میں آکھیا سائیں کیا بات ہے، ولاگ دے وچ ٹرالے کوں وی ایڈ کر گھدے، خوبصورت جیہے محبتاں ایہے ہوندیاں ساریاں سنگت۔ ملنگ جیہے بندے ہیں اور بس ایہو کجھ وی محبتاں تہاکوں ݙکھا سڳدے ہیں، خوبصورت جیہاں۔ باقی ولاگ اڄ دا شروع کریسوں اپݨے کھوکھے دے وچ ٻہہ کے، خوبصورت جیہی لوکیشن تے خوبصورت جیہی جگہ دے نال نال۔ السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریساں تہاݙے یار دوست احباب سب تندرست ہوسن۔ امید ہے کہ سارے تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ دیس پردیس والے سارے کوں میرے طرفوں سلام تھی ڳئے ڈھیر سارا۔ اور ہر آوݨ والی نوٹیفکیشن کوں محبتاں ونڈیسو، پیاریاں پیاریاں فیس بک پیج کوں فالو کریسو، محبتاں کریسو۔ اے ساݙے کول بنگلہ دیش دا حبشی آیا، چیک کرے کو، کیا بات ہے، آہا۔ ٹھیک، سلام۔ آہا، حد طریق ہے۔ آکھ امان میݙا اللہ، آکھے نا ذرا۔ امان میݙا اللہ۔ ہائے، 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 میں آکھے سائیں، کیا بات ہے، رونقاں لا چھوڑیاں سنگت۔ تے باقی ایہو سمیاں چیزاں ساݙے چینل تے ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، خوبصورت جیہی ویڈیو واچ کرݨی ہے۔ اے اس خوشی دے نال نال ساݙی ویڈیو واچ کرݨا بھلݨا نہیں، ٹھیک ہے؟ ہک سلام کیتے سی، ڈبے میرے سارے ڈھینگے کر ݙتے سی۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ وارث ہے۔ تے ٻیا سب خیر خیریت ہے؟ کرم۔ کتھوں اڄ آندے پئے وے سرکاراں؟ سرکاراں پتنگ دا جمعے دا۔ اچھا چلو ماشاءاللہ، جمعے دا ݙینہہ ہے، ذرا نروزی لاہو، کوئی سوٹ بوٹ لاہو، کیا ڳالھ ہے اڄ؟ نروزی خراب تھئی ودی۔ اتے کوئی لاؤ ذرا۔ اے دھووݨ والی ہے نروزی۔ چلو کوئی تیل پاݨی دھو کے تے ول پہنچو واپسی۔ ٹھیک ہے سنگت، ایکوں ماشاءاللہ دیدار ہی نہ تھی ڳئے ولاگ دے وچ۔ تے باقی امید ہے کہ اڄ ولاگ ساݙا کامیاب تھیسی اور امید ہے کہ ٹرینڈنگ اچ ویسی ساݙا ولاگ۔ ٹھیک ہے سنگت صاحب۔ تے باقی رہسو نال نال، ویڈیو سکپ نہ کریسو، ویڈیو واچ کرݨی بھلݨا نہیں، اوکے؟ اور ایندے بارے رائے ݙیوے کمنٹ کر کے، اے تہاکوں کیسا لڳا ہے، اوکے؟ اوکے ویور، رہسو نال نال، محبتاں ونڈیسو پیاریاں پیاریاں سرائیکی تے۔ اے سنگت نواں وی آئی پی ماحول ہے، خوبصورت جیہا، ݙٹھے وے نا۔ اے ہن ساریاں رونقاں، انہاں کوں آہدن رونقاں، وی آئی پی رونقاں۔ باقی نال نال رہو، محبتاں ݙکھاؤ، تہانوں اساں ݙکھینے پیارا پیارا ولاگ ساݙے سرائیکی گاؤں دا۔ ویور، اے لائن ݙو درخت تہاݙے بھرا کھوکھے والے نے، سلیم نے۔ ہݨ اے پی اے پٹیندا، پٹیندا کون پئے؟ شہزاد پٹیندا پئے۔ تے تلے ہݨ بابے حاجی دا سݨ جیندا رقبے، او کیا آہدے، ݙکھائے۔ میݙی مامی نال کھڑی ہے، ٻڈھڑی اماں ساݙی وݙیری ہے۔ بابے حاجی صاحب دے رقبے تے بابا حاجی صاحب آہدے میں پٹینا، لیکن کیوں؟ کیونکہ بیجا لایا جیسا ہے، شہزاد نے لایا ہے تے میں خود بقلم لایا ہے۔ تے ہݨ صاف ظاہر ہے شہزاد تے اساں آپ ہی پھل کھاسوں نا، ٻیا تے کیا نہیں پھل کھاوݨا۔ تے لیکن ہݨ او پٹیندا پیا، پٹ کے تے ݙیندا پیا اپݨی مامی کوں۔ یعنی کہ اساں وی رلے کھاسوں تے مامی وی رلے کھاسی۔ تے باقی ݙیکھو کیا بݨدے ہیں۔ کیونکہ میں ہتھ ایں ڳالھ رکھی بیٹھا نا، ول مامی کھڑی ہے سامݨے۔ پہلے وی وچ آندی رہی ہے، ہݨ ایں ڳالھ ہتھ کیتی بیٹھا وچ مامی نہ آسی۔ تے ہݨ بابا حاجی صاحب اپݨی تقریر سݨویندا کھڑے، اے ڳالھ ایں ہے، اے ڳالھ ایں نہیں۔ لیکن ڳالھ ایویں ہی اے، ساݙا اپݨا درخت ہے۔ ویڈیو دے وچ وی میݙے اے درخت پہلے تہاکوں ݙکھائے ڳئے۔ انکل اقبال نے موٹر سائیکل کوں سٹارٹ کر ݙتے تے دھاڑ دھاڑ پے ڳئی ہے۔ تے اے ݙوہیں درخت میں جس ٹائم لایا نا، ولاگ وی اساں انہاں دا بݨایا ہے اور چھاں کیتے بݨایا ہن، کیونکہ ہݨ چھاں تاں ختم تھی ڳئی ہے۔ ہݨ نویں پھپھوڑ ہے، نواں موسم ہے، نویں بہار ہے، تے ول اڳاں ماحول بݨ ویسی۔ ہݨ ݙیکھو کیا بݨدی ہے۔ ہالی تے پٹیندے پئن۔ تے چائے آئی پئی ہے، چائے پیندے وداؤ ست بسم اللہ۔ نہیں تاں ولا پیسوں آپاں کلے کلے، اوکے۔ اپݨے پیار اور اپݨیاں محبتاں ساݙے نال نال رکھیسو۔ ویڈیو سکپ نہ کیتی کرو، ویڈیو کوں واچ کیتا کرو، اوکے۔ ہݨ بابا حاجی صاحب کھڑے تھیا، مامی کھڑی ہے تے مامی سٹوری سݨویندی کھڑی ہے، او وی سݨدا کھڑا ہے۔ تے ہݨ اوکوں شودے کوں پئی پریشانی کھڑی ہے کہ بھئی اے سوہݨا میں کھاواں، لیکن کتھاں؟ اے اساں آپ کھاسوں۔